درساں چہ پیشتر اے باز وشیں عملے کہ تو اے کردار ادا کنگ ءَ کہ مئے گراس روٹ ءَ یوسیں فٹبال ءَ اجاگر کنگ لوٹ ئے اور پورا گوادر ءِ توکا یا پورے پاکستان ءِ توکا آئی ءَ شو کنگ لوٹ ئے۔ اے باز وشیں چیزے۔ درستاں ساری ما جو اے گراس روٹ ءِ سرا کار کنگ ءَ، گراس روٹ ءِ کار کنگ ءِ مئے مقصد اش کہ ما اے کسانیں کسانیں چکاں مدرسہ والے آں اور اسکولاں وانگ ءَ آں، اے سے انڈر 14 ءِ پلیئر آں، 14 سالی آں۔ 10 سال ءَ چہ بگر تاکہ 14 سال ءَ اشاناں جو سے ما گراؤنڈانی تہا آرتگاں۔ و مئے مستریں وجہ اے اشیں کہ ما جو سے منفی سرگرمیاں چہ اشاناں دور بداریں، تاکہ منفی سرگرمیاں نیما سرگرداں مہ باں۔ تو مئے کوشش ایں کہ ما اشاناں جو سے گراؤنڈانی توکا بیاریں، اے اسپورٹس بھی کناں، اور فٹبالا بھی جناں، اور اے سے مئے گوادر ءِ اثاثہ آں بھی، اور مستقبل ءَ جو استیں اے مئے گوادر ءِ مزنیں ہیرو بناں ہمے پلیئر، اور اے مارا سنبھالگی ایں۔ چونکہ مئے اے کوشش ایں کہ مارا سپورٹ بھی ملے، اور اے وقت ءَ جو استیں اگر ایک، تقریباً مئے کرا 17 کلب آں، 17 ٹیم آں، کسانیں چکانی، اے 17 ٹیمانی، اشاناں مستریں گورنمنٹ ءِ سطح ءَ کوئی سرپرستی نیست ایں۔ اگر ایشانی گورنمنٹ ءِ طرف ءَ ایشاناں سرپرستی بھی، کمو سپورٹ بھی ملی اے ٹیماناں، تو یقیناً اے پلیئر مزید بہترین نیما رواں اور ٹیم بھی بہترین نیما رواں اور ایشاناں زیادہ سے زیادہ پروگرام بھی ملی۔ اور اے وقت ءَ اے جو چکاں ما گندگیں کہ صرف واٹس ایپانی توکا مزنیں مزنیں گپ دیگیں و مزنیں مزنیں جو استیں دعویٰ کنوکائی ایں کہ فٹبال خراب ایں، فٹبال چوشیں، فٹبال زوالا شتا، فٹبال اے زوال چوشیں۔ تو ما ہمے مردماں گوشگ لوٹاں کہ شما میدانانی توکا چیا نیایتاں؟ شما گراؤنڈانی توکا چیا نظر نیایتاں؟ شما جو استیں واٹس ایپانی توکا انچیں مزنیں مزنیں گپاں جنتاں کہ شما پورا ہمے فٹبال ءَ ترقی دیتاں۔ بیائے مئے نمونہ جو استیں ما میدانانی توکا ایر اتکیں، گراؤنڈانی توکا ایر اتکیں، اے چکانا ما وت سپورٹ کنگیں۔ اے چکانا ما وت شوز گرگیں دیگیں، بول گرگیں دیگیں، اور ٹورنامنٹ وتی جیبا چی کنائینگیں دیگیں۔ ٹھیک ہے نا، اے درو چیزاں ما وت کنگیں۔ تو ہما کجام ہما مردم جو سے فٹبال ءِ فروغ ءِ اور ترقی ءِ گپا جننت ایں اور صرف واٹس ایپ تک وہ بیایاں، ما گندگ لوٹیں کہ گراؤنڈ ءِ توکا مارا سپورٹ بکننت ایں، بیایاں مئے ٹیمانا سپورٹ بکناں، بیایاں ادا پروگراماں بدیاں۔ تو اے چیزاں ما نہ گندیں، صرف تنقید اور تنقید کنگ اور آئی ءِ درستیں زوال ءِ اور زوال ءِ گپ ءِ جنگ آ زمین آسمان فرق ایں۔ تو ہمے ما ہما مردماں گوشاں، اگر تئی توکا ہما فٹبال ءِ درد استیں، فٹبال ءِ جو استیں، فٹبال ءِ ترا فکر ایں اور ہمے چکانی ترا فکر ایں، تو میدان ءَ ترا ظاہر کن، من ترا سلام پیش کناں اور ترا ما جو استیں ما بھی سپورٹ کنیں۔ بلے اشیں کہ مانی اے وقت ءَ جو استیں ما وتی خاص کر مئے یک کیبنٹ، نوید ایں، ٹھیک ہے، اور بلوچ خان ایں، واجد ایں، ملا یحییٰ ایں، اور مئے دگہ جو استیں سنگتاں، اے مارا وت ما وت، ما ہر چیزے کنگیں، ما وت ما وت کنگیں۔ ما ہر وقت ہمے گپ جتا کہ بھئی، فٹبالر جو ہما ایں، جو وتی شوق ءَ، شوق ءَ بزیری، ٹھیک ہے، آ وتی محنت ءَ وتی امپروو کنگ ءِ واسطہ، وتی دیمروی ءِ واسطہ، وتی ترقی ءِ واسطہ آئی ءَ محنت کنگ باز ضروری ایں۔ چونکہ ما انیگیں ادے فٹبالراں گندگیں کہ آیانی ٹریننگ باز کم ایں اور آیانا ہما نمونہ ٹریننگ کنگ لوٹی کہ ہما نمونہ محنت کنگ لوٹی کہ آ جو استیں وتی جند ءِ فٹبال ءَ بھی دیما ببراں اور آ جو استیں وتی ٹیمانا بھی جو استیں دیم برگ ءِ واسطہ ہم محنت بھی کناں۔ بلے کہ ما گندگیں کہ ادا سے ہما شوق ایں کہ صرف یا وہ ہمشے دریا بکاں، بیا وتی کاراں بکاں، بیا صرف ٹائم پاس کنگ و ایز اے پلیئر وترا شو کنگ اور گراؤنڈانی توکا آئیگ، منی خیال ءَ ایشی ءَ گوں فٹبال تئی دیما نہ رو۔ فٹبال ہما چیزے کہ فٹبال ءَ باز محنت لوٹی۔ فٹبال ءَ تئی وتی ٹریننگ ہمکا لوٹی کہ وتی یک شوقے بہ بی ٹریننگ ءِ، اور ٹریننگ ہمکا تو بکن کہ ترا گراؤنڈ جو استیں سپورٹ بکن لیبے واسطہ۔ لیکن ما گندگیں کہ مرچی باندا تو بچارے انچو سلو فٹبال ہے، انچو فٹبال سلو ہے کہ ما ہمیں سرپد بیں پرچا کہ ما ایز اے کوچ ما گندگیں کہ ایکدم پلیئر جو ہستے نا، سلو موشن ءِ توکا چوئیں، چی کہ آیاں ٹریننگ نیست ہیں، آیاں ہما محنت نیست ہیں جو ہستے ہیں، یہ گراؤنڈ لوٹی۔ ایشانا ما ہمیں میسج دیگ لوٹاں کہ وتی خدارا انچیں سرگرمیانی توکا شمار مہ بیتاں جو آ سے تئی واسطہ، ہمیں پلیئر واسطہ اور پلیئر خاندان واسطہ نقصان ہے۔ آ نشانی توکا ہمکا وترا دور داراں، ہمکا وترا بچیناں، بچین بکناں۔ اور ما ہمیں کوشش کنگے کہ ہمیں واسطہ کہ اے چوک نشان چہ دور بہ بیاں اور اسے گراؤنڈانی توکا بیائیں تے وتی فٹبال، وتی اسپورٹس گوں منسلک بہ بیاں تاکہ اشانی باقی لائف جو استیں شر بوگا۔ منتوار۔ فٹبال ءِ خیر اسپورٹس ءِ منا کسانی ءَ چہ، بچپن ءَ چہ، نوجوانی ءَ چہ شوق بوتا فٹبال ءِ۔ اور ما مختلف یوتھ ٹیم ءَ، اسکول ٹیم ءَ لیب کتا۔ اور خیر ما کلب ءَ کہ اتکگاں، منی اسپورٹ 1983 ءَ ما چالو کتا۔ خالد میموریل فٹبال ٹورنامنٹ بوتا۔ مامڈن کلب ءَ چہ ما ایر اتکگاں 1983، 1984 بیتا، 1983 اینڈ بیتا، 1984 مامڈن ما جوائن کتا۔ یہ وجہ اش کہ مئے ایسوسیشن نزوری ہستیں، ڈی ایف اے یا نارملائزیشن کمیٹی مرچی باندا ہستیں، اشانی نزوری ہیں۔ اے منظم نہ آں، آ وڑا کہ وتی کھلاڑیانا یک جاگہ بکناں، وتی ٹیمانا یک جاگہ بکناں، منظم بباں، منظم طریقے استے کار بکناں۔ اے واسطہ ٹیلنٹ باز ہیں، گوادر توکا شر شر ٹیلنٹ ہستا، نوکیں جنریشن ماشاءاللہ باز شر لیب کناں، بلے نزوری ہستے، و ایشی توکا دومی ایشی کہ سینئر کھلاڑیاں دیما نیارگ ءَ کہ آ گوادر ءِ واسطہ صحیح سلیکشن ءَ بکناں، صحیح ٹیم ءَ بہ بنائیناں۔ اے وجہ ءَ چہ گوادر ءِ فٹبال پشتا۔ خیر، سرکار ءِ نیما چوشیں سہولت مارا نہ رستا۔ ما وتی مدد وت یا مئے استیں ٹیمانی عہدیدار بیتگاں، کمیٹیانی مئے مردم بیتگاں، اشانا ادا اودا پیسہ یک جاگہ کتا استیں، وتی کھلاڑیانی سرا خرچ کتا، کھلاڑیانا آپ ءِ تام ءِ جوس ءِ ادا اودا کتا۔ سرکاری چوشیں مارا استیں سپورٹ نہ۔ ما خیر گوادر ءِ توکا چہ استیں، ہر ٹائم کہ گوادر ڈسٹرکٹ ءِ ٹیم بنتا، ما کی پلیئر بیتگاں، ہر وہدا ما ڈسٹرکٹ ءِ واسطہ لیب کتا، قربانی داتا۔ ہر جاگہ کہ ٹیم گوادر ءِ شتا، ڈسٹرکٹ سطح ءِ سرا بھی ما لیب کتا، مکران ءِ ٹیم بنتا، فٹبال گوادر پنجگور، مکران ٹیم ءِ توکا بھی ما لیب کتا، بلوچستان ٹیم ءَ بھی ما لیب کتا۔ و پاکستان ءِ ٹیم ءَ 87 ءَ ما پاکستان ءِ قومی ٹیم ءَ لیب کتا لاہور، مالدیپ، نیپال، چائنا، بنگلہ دیش، ایشاں۔ ما وتی بلوچستان توکا زیادہ مئے خیر آ ٹیم انچو مئے ٹیم ڈن ءَ باز کم شتگاں، بلے بعد ءَ وتی پنجگور ءَ چہ مکران توکا پنجگور، تربت، اے پسنی، اے دگہ علاقہ ءَ چہ ما ہر وہدا ٹرافی آرتگ۔ منی ٹیم بیتا مامڈن، مامڈن فٹبال کلب، مامڈن فٹبال کلب مزنیں نامے گوادر ءِ توکا، آئی ءَ بے شمار کھلاڑی پیدا کتا گوادر ءِ واسطہ، باز کھلاڑی پیدا کتا آئی ءَ گوادر ءِ واسطہ، کئی کئی نام ءَ بگر۔ منے دور ءَ ما وتی، خیر کوہنیں کھلاڑیاں ول مئے وتی مئے دور ءَ استیں قادر چائنا، اللہ بخش گبول، اسلم کٹے، موسیٰ دلمراد، احمد واجو، اللہ بخش سائیں، گوادر ءِ مزنیں مزنیں نام بیتگ، گوادر ءِ شنوارشن گوادر ءِ واسطہ بھی لیب کتا، منی کلب بیتا مامڈن، مامڈن فٹبال کلب ءَ پیدا۔ ایشی کہ تربت ءَ 85 ءَ مئے خوش بہتی بیتا کہ مئے گوما کیپٹن سلیمان کہ گوادر ءِ بلاہیں نامے، بلاہیں یہ نامے استیں گوادر ءِ توکا، یہ بلاہیں خدمت استاں گوادر ءِ واسطہ، فٹبال ءِ واسطہ خاص کر۔ ما ایشی ءِ گوما ما خوش بہت بیتیں کہ ایشی ءِ گوما ما استیں ٹور ءَ شتگیں 85 ءَ۔ تربت ءَ ٹیم برتا۔ و انچیں لیب سیمی فائنل ءَ مئے ٹیم اتکا بیتا، سیمی فائنل باز سنسنی خیز سے مقابلہ ءَ چہ اے میچ ءِ توکا مئے کھلاڑی مولا بخش نامیں کھلاڑی بیتا، یا وت بیک پاس گول کیپر ءَ داتا، گول کیپر ءَ جج نہ کتا، بال گول بیتا۔ ہمے گول ما کہ وت وتارا داتا۔ لیب خلاصی ءَ 5 منٹ بچتا بیتا۔ 5 منٹ بچتا گڑا 5 منٹ ءِ توکا ما دو گول دیمے ٹیم ءِ سرا دور داتا۔ اسے اے میچ ما سیمی فائنل کٹتا و فائنل ءَ ما رسائی کتا۔ ایشی کہ مارا شریں منظمیں ڈی ایف اے لوٹی، ایسوسی ایشن لوٹی، منظم و سینئریں کھلاڑیانی، زیادہ سینئر کھلاڑیانی مارا ضرورت کپی۔ ما ایسوسی ایشن توکا باید سینئریں کھلاڑیاں بیاریں، یک جاگہ بکنیں اور اشانی واسطہ جہد بکنیں و کیمپ بجنیں، کیمپ ضروری ہیں، اکیڈمی بھی، اکیڈمی بجناں تاکہ ہمے کھلاڑی وتی خدمتاں انجام بدیاں۔ سینئریں پلیئر گوادر ءِ توکا ہستاں، بلاہیں نام ہستاں، آ اسے وتی خدمتاں انجام بدیاں، اشانی سرا کار بکناں، انشاءاللہ ہستیں مئے کھلاڑی دیما۔ اور ٹیلنٹڈ کھلاڑی باز ہیں، ما چارتا مئے کرا شریں شریں کھلاڑی یوتھ ہستاں، باز ماشاءاللہ وش لیب کنگا، کل ایشانا کوچنگ ءِ ضرورت ہے کہ چوشیں گراؤنڈ مارا لیب کنگ ءِ واسطہ مہیا نہ بیتا و گراؤنڈ ناکافی ہیں گوادر ءِ واسطہ۔ گوادر سک مزن ہے، انی باید ایش ہے کہ نیاباد ہے، نیو ٹاؤن ہے، اے علاقہ ہیں، ہر جاگہ گراؤنڈ دیگ بہ بی۔ گراؤنڈ اتکا تی یک گراؤنڈ ہے، سورگ دل بھی شتا، اور بھی ہستے، آپ کہتے ہیں ہستے گراؤنڈ آپ 6 6 ماہ، 7 7 ماہ، سال یا لیب نہ بی، گراؤنڈ شتا لیب نہ بی، کھلاڑیاں لیب کنگ ءِ موقع نہ رسی، ظاہر ہے کھلاڑی آ وڑا تیار بھی کت نہ کنا۔ چوشیں گراؤنڈ انگا مارا چوشیں نہ رستا کہ مئے کھلاڑی شتر و گیشتر شتر لیب۔ ما وقت ہم وڑے فٹبال یا کہ کھلاڑی نہ کہ مطلب شما یہ مطلب شے نہ بھی ہے۔ باقی منا چی مطلب شتریں کھلاڑی گوادر توکا مطلب ہستاں، خاص کر مطلب آنی گوادر خیر موجود نہ، بلے مطلب بلاہیں نام کرداراں نہ۔ سجن چی مستریں کردار حاجی خلیل مرزوق اور بابو غلام محمد کہ آیاں گوادر تا مطلب یک شریں نام مطلب فٹبال حوالے، بلکہ گوادر نہ بلکہ پورے مطلب انٹرنیشنلی سطح ہم گوادر یک نام داتا فٹبال۔ اے ٹورنامنٹ کہ مطلب پنجگور ءَ گولڈ، ایشی ءَ مطلب گولڈ کپ نام داتگ، اے مطلب مئے اولی ٹورنامنٹ بیتگ کہ ما مطلب اے ٹورنامنٹ ءَ بہر زرتگ۔ خاص کر مطلب مئے کھلاڑی انت گپور مہر، اللہ بخش گبول اور کیپٹن یعقوب راہی کہ آ مطلب انی مئے کرا موجود نہ انت۔ اللہ تعالیٰ آئی ءَ جنت نصیب بکن، یعنی آئی ءِ بلاہیں یک رولے بیتا مئے مطلب جیت ءِ تہا، اور خاص کر مطلب مئے عہدیدار کہ امام مرحوم، اللہ تعالیٰ آئی ءَ بھی جنت نصیب بکن۔ مئے فٹبال کہ مرچی اگر مطلب تئی وڑیں مردم یا ادا گوادر ءِ مردم کہ آ پسند کئے اور پسند کننت، آ سجیں مطلب ہما کہ مطلب مارا سوج دئیگ ما فٹبال ءِ، اے مطلب امام عشق امام صاحب کہ آئی ءِ مطلب بلاہیں رولے کردارے بیتا۔ خاص کر مئے مقابلہ کہ آ مطلب ٹیمے گونا بیتا، فائنل میچ، آ ایران ءِ یک شریں ٹیمے بیتا، سراوان ءِ۔ آئی توکا ایران ءِ مطلب شریں شریں کھلاڑی مطلب لیب کتا۔ آ سسٹمائز مطلب ٹیمے بیتا، خیر ما و مطلب سسٹم نہ زانتا، ما انچو مطلب علاقائی سطح شتگیں، اودے لیب کتا، بلے امام صاحب مطلب مارا ہما سسٹم کہ آئی ءَ 4-2-4 ہما دورہ کہ 1986 85 ءِ دورہ کہ مطلب ہما فیلڈ کہ رائج بیتا، آئی ءَ 4-2-4، 4-2-4 مطلب ما نہ سمجھتا، ما انچو تیاب ءَ ادا، اے تیاب آ تیاب لیب کتا، انچو مطلب وتی ہما علاقائی سطح لیب کتا، بلے مئے کھلاڑیانی محنت و آیانی مطلب جذبہ بیتا اور امام عشق امام ءَ کہ آئی ءَ مارا ہما سسٹم ءِ سر ءَ لیب گوشتا کہ اے سسٹم ءَ شما اے طریقہ ءَ لیب بکنے۔ آئی ءِ مطلب مستریں کامیابی مطلب مئے سہرا امام عشق امام صاحب ءِ اور مطلب مئے کھلاڑی سر۔ ما انی فٹبال اور وتی مطلب گوستیں فٹبال تا اے پرک گندیں کہ مطلب گوستیں فٹبال تا ہما محنت، ہما جذبہ، ہما علاقائی حوالہ ءَ، مطلب قومی حوالہ ءَ تو بچارے کہ آ جذبہ کہ آ کھلاڑی توکا بیتا، مرچیگیں دور ءَ اے کھلاڑی توکا جذبہ محنت نیست۔ آئی مستریں وجہ ایش انت کہ مطلب مئے کرا ساری ءَ فٹبال گراؤنڈ انچو باز بیتا، مئے دوئیں مطلب تیاب گوادر ءَ اے مطلب فٹبال گراؤنڈ بیتگ، مئے کھلاڑیاں مطلب محنت کتا، ما چارتا مارا گراسی ءَ لیب کنگی ایں، گڑا ما تیاب ءَ مارا مطلب سینئراں گوشتا کہ مطلب تیاب ءَ پریکٹس بکنے کہ مطلب تیاب گراسی ءَ مطلب شینیکاں برابری کاں۔ تو مطلب مئے کرا مطلب گراؤنڈ اویلیبل بیگ ءِ وجہ چی مطلب مئے کھلاڑیاں آ وقت مطلب آیانی ہما جذبہ بیتا، آیاں تقریباً صبح شپ آیانی واسطہ پریکٹس فکس بیتا۔ بلے مرچیگیں مطلب کھلاڑیاں اور فٹبال ءَ ما گندیں کہ مطلب مرچیگیں فٹبال تا کھلاڑیاں توکا ہما جذبہ اور پریکٹس ءِ مطلب رجحان ءِ ہما کمی ایں۔ یعنی کھلاڑی فٹبال پادے لیب گوشگ بی، بلوچی ءَ پادے لیب نہ۔ یعنی فٹبال کھلاڑی کہ گراؤنڈ ءَ ایر کپی ءَ تچی تو اندازہ، شائقین یا چاروک ہمے اندازہ جاں کہ اے واقعی کھلاڑی اے۔ آ کھلاڑی ءِ توکا اے چیز ہما وقت ءَ پیداک باں، آ وتی ہما محنت ءَ وتی جستی مطلب اے مطلب ایشی کنٹینیو محنت ءَ جاری کن، گڑا کھلاڑی ءِ توکا وت مطلب اللہ تعالیٰ ہما خوبیاں دا۔ مستریں چیز محنت ایں، ہر چیزے توکا تو محنت کنے، اللہ تعالیٰ آئی مطلب اے آئی برورد ترا دا۔ دا انشاءاللہ۔ باقی مطلب ما انی موجودہ دور ءَ ہرچ کھلاڑی کہ وت یعنی لوٹی کہ مطلب ما وتی تعریف ءَ وت بکناں، ما شریں کھلاڑی آں، ما ایشی ءَ چی شتراں، آ گوشی ما آئی ءَ چی شتراں۔ مطلب ہمے شتری ءُ آ گوشی ایشی ءَ چی شتراں، ہمدا چی ما مطلب نہ گیشتگ، ہمے واسطہ مطلب ما مرچیگیں کھلاڑی اور مستریں کھلاڑی، مستریں فرق و انت، اے ظاہر ہے کہ مطلب مرچی پیغام ءِ مطلب ضرورت نہیں کہ پیغام مت مطلب کجا بھی نمبر ہے یا مطلب اسے نہ ڈائل بکن ترا مطلب ہم پیغام ملنا۔ بہرحال مطلب مرچی کھلاڑی واسطہ مطلب شتریں مستریں مطلب وشتریں چیز ہمیش کہ مطلب مرچی کھلاڑیاں آ چیز کہ مارا نہ ملتے، مرچی کھلاڑیاں آ چیز ملگا ہیں۔ خاص کر مطلب کٹس یا کہ مطلب گراؤنڈ کہ مطلب گراس بیگ ہیں۔ مطلب اے درمیان ءَ مئے اور اے فٹبال ءِ درمیان ءَ مرچی ہمے فرق ایں کہ مطلب مئے کہ ہما عہدیدار بیتگ اَنت اور درمیان ءَ کہ مطلب پدا ہما عہدیدار کہ شتگ اَنت، یل دات کہ فٹبال دلپروش بیتگ اَنت، مطلب فٹبال ءَ چہ مطلب بدجن بیتگ اَنت۔ تو مرچی مطلب آئی جاگہ انچیں مطلب مردم اتکا کہ آیا مطلب تو اگر مطلب بگوشے کہ مطلب میر ارشد ءِ وڑیں مردم کہ آ جستے مرچی فٹبال ءِ جستے مطلب سرپرستی ءَ مطلب سربراہی کنگ ءَ کہ اے کھلاڑیانی واسطہ، موجودہ کھلاڑیانی واسطہ یک بلاہیں مطلب وشی اور شری ہے کہ مطلب اے وڑیں مردمے مطلب آیانی سرپرستی کنگ ءَ۔ نی ایشی ءَ چی مطلب وتی ہما فٹبال ءِ بہتری ءِ واسطہ مطلب کار بکشے۔ نی کسے بھی بھی یک مطلب اگاں ارشدیں باندا دگہ یکے بھی یا کہ مطلب دگہ کسے کہ مطلب شوق داری۔ گوستگیں زمانگ ءَ دگہ دگہ بیتگاں۔ بیتگاں اور اگر کسے شوق داری فٹبال ءِ بہتری مطلب واسطہ، شری ءِ واسطہ تو مطلب ما آیاں ویلکم کنیں کہ مطلب بیائیں فٹبال توکا مطلب گیش ءَ چہ گیش بہر بزیراں۔ تاکہ مئے فٹبال بہترین نیمگ برو۔ کھلاڑی ءِ واسطہ مطلب مستریں مطلب کھلاڑی ءِ شری ہمے ما گوشیں کہ مطلب کھلاڑی محنت بکن اور وتی اسٹمنا، وتی جستے ہم مستریں فٹبال توکا اسٹمنا ہے۔ پریکٹس کنے تی اسٹمنا کے، پریکٹس کنے تی توکا ہم صبر تحمل پیدا کوئی، پریکٹس کنے تو فٹبال ءَ شر جت کت کنے، پریکٹس کنے تو وتی ہما لیب ءَ مردم پیش داشت کت کنے۔ پریکٹس ءَ چی تی سجی ہما صلاحیت کہ مطلب تی ہما اندر ءَ یا کہ ہما ٹیلنٹ ہستا وت ظاہر با اور آیانی مطلب دیما ڈیولپ کنے۔ مرچی مطلب مئے کرا مطلب سجیں چیز موجود ہیں، مرچی مئے کرا مطلب ہما سہولت کہ گوستگیں مطلب وقتا مارا نہ ملتگیں، بالکل ما شتگیں پنجگور ءَ یا تربت ءَ دگہ علاقے ءَ مارا مطلب اے ٹرانسپورٹ ءِ یا روڈانی بلاہیں مسئلہ بیتگ، مرچی اے چیز ہچ مسئلہ نہیں۔ مرچی تو مطلب یک روچے مطلب کراچی ءَ ساری ءَ مطلب ما چار چار روچ ءَ کراچی ءَ مطلب شتگیں راہ ءَ بیتگیں، ما تکن ءِ شکار بیتگیں، مرچی باندا اے چیز بھی نیست۔ تو مرچیگیں فٹبالرانی کھلاڑیانی واسطہ مطلب باز چیز اویلیبل ہے، باز چیز آیانی واسطہ مطلب موجود ہے، بلے آیانی زیرگ بزاناں اور آیانی مطلب ودائینگ بزاناں۔ مطلب مستریں کھلاڑی ءِ مطلب خوبی یا صلاحیت ہما وقت ءَ ظاہر بیت کہ آ مطلب پریکٹس کن، پریکٹس چاہے جو استے مطلب ما یک کھلاڑی ءَ مطلب ما زاناں مطلب منا یک شریں کھلاڑی ءَ چہ دیما چتور روگ لوٹی، آئی ءِ واسطہ مطلب اگاں گھنٹے پریکٹس کنگے منا مطلب 2 گھنٹہ پریکٹس کنگے، گڑا مطلب ما وقت ءَ گراں اور مطلب آ کھلاڑی ءَ چہ دیما رواں۔ بہرحال پریکٹس کھلاڑی واسطہ مسٹ ہے، الم ہے۔ مطلب کھلاڑی واسطہ ضروری ہے۔ ضروری ہے جی۔ تو وتی یادگاریں